Bonjour à tous. Donc, pour les élèves du deuxième année collégiale sciences vie et terre, عندكم كيف ما شفتوا في première semestre الدورة الأولى اللي غادي تشوفوا les phénomènes أي تقراو على les phénomènes géologiques internes أي الظواهر الجيولوجية الداخلية. بعد ما شفتوا في السابع في الدورة الثانية الظواهر الجيولوجية الخارجية les phénomènes géologiques externes. Donc, عندنا في premier chapitre la théorie de la tectonique des plaques أي نظرية تكتونية الصفائح. Commençons par une introduction. La dérive des continents est parmi les idées majeures qui ont marqué l'histoire de la géologie moderne. Donc, عندنا هاد les deux questions هادو اللي نحاولوا نجاوبوا عليهم في هاد la vidéo إن شاء الله. Quelle est la théorie de la dérive des continents et quels sont les arguments de la théorie de la dérive des continents أي ما مفهوم نظرية تكتونية الصفائح وما هي البراهين ديال هاد النظرية. Donc, premièrement, achevons la définition de la théorie de la dérive des continents. En 1912, le physicien météorologue Alfred Wegener proposait sa théorie, la dérive des continents, pour tenter d'expliquer que les continents constituaient un supercontinent, la Pangée. Puis, ce mégacontinent fracturait, donnant plusieurs continents la situation actuelle. سنة 1912 هذا الفيزيائي عالم الأرصاد الجوية ألفريد فيجنر اللي كيبان لكم هنا في لو دوكيومون أغوش وعندكم حتى في لو دوكيومون 1 page 12 بالنسبه للكتاب المدرسي Univers Plus. Donc il a proposé sa théorie عطى النظريه ديالو اللي اسمها بنظريه زعزعه القارات. هاد النظريه شنو كتقول باللي في القديم كانت القارات تشكل قاره كبيره اللي اسمها بلا بونجي اسمها باليابسه ومن بعد بوي سو ميغا كونتينون هاد القاره الكبيره وهاد اليابسه بدات تبعد على بعضياتها. دونك هاد القارات بداو يتباعدوا وعطاونا مجموعه من القارات بحال كيف ما كنشوف في عصرنا الحالي كاين افريقيا امريكا الجنوبيه امريكا الشماليه الى غير ذلك. دونك هاد القارات متباعدين على بعضياتهم ماشي بحال القديم كانت مجموعه. La question هنا quels sont les arguments de la théorie de la dérive des continents أي ما هي البراهين ديال هاد نظرية زعزعة القارات. Les arguments de la théorie de la dérive des continents. Premier argument morphologique. غادي نشوفوا البرهان المورفولوجيك أول برهان. La complémentarité de la forme des côtes africaines et sud-américaines, européennes et nord-américaines permet de penser alors que l'Amérique et l'Afrique constituaient dans le passé un seul bloc. Donc كتلاحظوا أتاخدوا هاد لو دوكيومون هذا à droite. Donc شوفوا مزيان كاين واحد لا complémentarité أي كاين واحد التكامل ما بين الجوانب ديال لافريك et l'Amérique du Sud. Donc بعبارة أخرى l'Amérique du Sud كتلاحظوا بلي كاين واحد التكامل بينها وبين لافريك يعني دخلت في القارة ديال إفريقيا. Donc cela permet de penser alors que l'Amérique et l'Afrique constituaient dans le passé un seul bloc. هاد التكامل بين هاد القارتين كيخلينا نفكروا ديريكتومون بأنه إفريقيا وأمريكا الجنوبية قد شكلت في الماضي قارة واحدة. Deuxième argument paléontologique, أي البرهان المستحاثي. La présence des mêmes fossiles sur deux continents différents à la même époque incite à penser que ces deux continents, Amérique du Sud et Afrique, ne pouvaient pas être séparés par un océan, barrière infranchissable pour ces animaux et végétaux. Donc, وجود المستحاثات من نفس النوع في قارتين مختلفتين كيخلينا نستنتجوا بانه هاد لي دو كونتينون هادو امريك دو سود افريك كانت عباره عن قاره واحده. دونك شوفوا معايا مثلا لو فوسيل ميزوزوروس هذا باللون الاصفر هذا اون جون. دونك سي ان انيمال هذا لو ميزوزوروس سي ان انيمال il ne peut ni nager ni voler.
هاد لو فوسيل هاد النوع ديال الحيوان هذا ما يقدرش يطير ما يقدرش يسبح. دونك لا كيسيون اللي غادي نطرحوها هنا هو اش جابو من لافريك لامريك دو سود. دونك هادشي كيخلينا نستنتجو directement بانه l'Afrique et l'Amérique du Sud constituaient dans le passé un seul continent. يعني افريقيا وامريكا الجنوبيه قد شكلت في الماضي قاره واحده. Dernier argument, argument pétrographique, Aïl Burhan Skhri. On rapproche les parties des deux continents. On remarque qu'il y a une continuité des formations géologiques dont l'âge dépassait 2 milliards d'années, reparties de part et d'autre de l'Atlantique. فاش كنقربوا هاد القارتين افريقيا وامريكا الجنوبيه، دونك فاش كنقربوهم كنلاحظوا بلي كاين واحد الاستمراريه ديال التشكلات الجيولوجيه، اي كاين دي تراس d'anciennes chaînes de montagnes، كاين اثار ديال سلاسل جبليه قديمه كنلقاوها في لافريك الامريك دو سود، والعمر ديالها يرجع الى 2 مليار داني. دونك بعباره اخرى في هاد لافريك الامريك دو سود كنلقاو الاثار ديال سلاسل جبليه، كنلقاو دي بلي دي فاي اكسيتيرا لي فورماسيون جيولوجيك في لافريك الامريك دو سود. دونك هادشي كيخلينا نستنتجو بانه لافريك الامريك دو سود constitué dans le passé un seul continent.